Salam alaikum, j'espère que vous allez bien. Aujourd'hui, j'ai comme des popiettes avec du cuisse de poulet. Comme vous pouvez voir, j'ai deux cuisses de poulet. Je vous montre comment on va désosser les cuisses. Déjà, je les désossé. J'ai trois ici, trois cuisses de poulet. Pour ça, les ingrédients, il faut du viande hachée, 500 g viande hachée, du persil, du l'ail écrasé, du sel, poivre et du gingembre. وهنا عندي شويه chapelure. نعاود عندنا هنا viande hachée, عندنا المعدنوس، ثوم محي، ملح، فلفل الكحل، سكل جبير وشابلور تاع الخبز. Ou les champignons, c'est pour après on va faire une petite sauce. نبداو كيفاش نوريكم كيفاش on va désosser une cuisse de poulet. On commence là en fait. نسيو نقطعو هكا. نشوف العظم هنا. En fait, c'est facile à faire. لازم نحو هيا نسي نحي هاد العظمه فوالا كيما كتشوفوا هاي بدا ديزوسي وحده. ونبدا نقطع بشويه اي اوسي هنا تاني نشوفوا وراه العظم ونقطع هكا ونتبع لوس تاعي. تقدري تيتيليزي اوسي هما كيما كتشوفوا العظم ديجا خرج. نسيي نكسر كيما كتشوفوا العظم خرج. وهاي لا كويس تاعنا. انا نحي هذا اللي منا جو با يوتيليزي العظمه هذه لوسي نحيه. tu peux le garder pour faire une soupe ولا كيما كتشوفوا. هاي لا كويس تاعنا راهي واجده. Ici, je veux assaisonner mes cuisses de poulet. نبداو نديرو السل تاعنا باش ما يجيش صامت. نديرو du poivre noir. شويه سكر جبير. c'est bon. Maintenant نقلبوهم. même l'autre côté تقدروا aussi ديروا لهم الملح فلفل الكحل. انا ديجا درت لهم. نبداو نخدموا لا فيوند هاشي تاعنا. انا قلت لكم هنا درت 500 غرام دو فيوند هاشي. عندي دو لاي اكرازي هنا نقولوا 3 سنينات هكاك توم اكرازي. دو بيرسيل معدنوس. وعندنا لي زيبيس. نديروا الملح فلفل الكحل دو بوافر نوار. عندي سكل جبيري سي. وندير شويه شابلور تاع الخبز باش تكون الفيوند هاشي تاعنا يشد لنا. ونبدا نخلط بيدي. انا جي با يوتيليزي البيض. نقدروا نشدوه هكا. كيما كتشوفوا لا فيوند هاشي هنا تخلط. je vais essayer de faire comme ça des كويرات comme ça ils sont grands كيما هكا كيما كتشوفوا. نكمل كاع لا فيوند تاعي comme ça. après je vous montre comment on va faire. On commence avec le poulet تاعنا les cuisses كيما كتشوفوا.
je prends une boule de viande hachée كما كنتوا تشوفوني درتها كبيرة comme ça. Après j'essaye de faire comme ça en 4. نتوما اللي عندكم لي كويس دو بولي صغار essayez de les boules de viande hachée نقصوا منهم شويه ونبداو نوجدوا في لو فيل تاعنا كما كتشوفوا. نديرو من تحت نربط الربطه الاولى هكا. نزيدو نروحو لوط كوتي سي كوم ان كادو اون فيت. نزيد نغلف الجهه الاخرى. هنا نربط الفيل تاعنا مليح نزير. ابخي نزيد نكمل لوط كوتي. كما كتشوفوا هنا جي essayé de la fermer bien. Il y a des trucs si ما قدرتوش تقدروا ديروا لي كوردون ici comme ça باش سور ما يخرج لكمش لا فيوند تي دون لي ترو. نسيي ندير ومن بعد نحوهم. ريغاردي كما كتشوفوا تجيني هكا. نعاود ندير لكم من اوتر شويه صغيره ندير وحده شويه كبيره هكا. ندير فيها لا بول دو فيوند هاشي نوجد الخيط تاعنا نديرو من تحت. ندير عقده ومن بعد نبدا نلوي لي كوتي اوسي. نعقدو مليح ونكمل بلي كوردون اذا ستو ماشي مربوط مليح. كيما هنا جيساي ندير وحده كيما كتشوفوا هكا. نديرهم هنايا. نكمل لي زوتر après je vous montre. Ici on a fini les paupiètes غلقناهم. انا درت un peu de beurre ici درت شويه زبده وهنا درت شويه بصل ثوم un peu les épices pour faire une petite sauce. نديرهم هكا sur le plat تاعنا et je le mettre au four حتى يطيب البولي تاعنا. ما يشدش بزاف طياب نورمالمون البولي لا فيوند هاشي. نديرهم في الفور. Après, je vous montre le champignon qui m'a coûté au four frais. Je vous montre comment on va le couper. أنا نحيلو هذا الفوقاني نحيلو كاع هذا الفوقاني هكا شو راني نقشر فيه بعد ما غسلته بيان سور. هنا جلي لافي. هنا aussi نحيلو لا تيت تاعو هنا لا. après je commence de couper كيما كتشوفوا على زوج. après نزيد هنا قلت لكم غسلته. بعد ما غسلته je vais éplucher juste la tête comme ça. لا هنا aussi en bas. نزيد نقشر شويه هكا et je coupe aussi en deux. après
encore en deux كيما كتشوفوا. هذا نديرو ابخي حتى كيطيب شويه، طيب شويه البولي تاعنا، نديرو انكور في لاصوص مع البولي. هنا الشامبينيون بعد ما غسلته جي كوبي، درتو دون اون بوال، درت ان بو دو لويل، درت شويه زيت فيه وشعلت الفو، نخليه حتى يطلق الماء جوسكا يتعمر شويه بالماء. ابخي نصفوه، ابخي اون فا الفلتري، نحو كاع هذاك الماء نرموه، اي ابخي باش نديرو الملح والبوافغ نوار اون ليس كوم سا جوسكا يذوب الشامبينيون تاعنا. هنا لو شامبينيون كيما كتشوفوا فوالا، نصفيه ici، je le filtre ici، نحيلو كاع الماء تاعو. نخليه يقطر شويه، نعاود نرجعو في لابوال، نعاود نرجعو في لابوال تاعي، ويسي نعاود جو سالي، ندير فلفل الكحل، ندير لو سيل، ان بو دو سيل، ندير له un morceau de beurre comme ça, où je laisse cuire un peu. نورمالمون نخليه هكاك واحد 10 مينوت و لي شامبينيون تاعنا راه واجد. هنا لي بوبيات تاعي واجدين افيك ان بو دو كريم مي لي شامبينيون. ما بقى لي غير نقول لكم صحه فطوركم.